السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ جیویں جو تساں تھمب نیل تے ݙیکھ گھدا ہوسو، اساں ہیں ٹائم کتھاں ہیں، یعنی کہ اساں کراچی توں روانہ تھئے ویندے ہیں سرگودھا۔ سرگودھے تے کتنا کتنا اسٹاپ ہوسن، ویڈیو لمبی تھی ویندی آ، ویڈیو لمبی یعنی کہ اساں نہیں کرݨ چاہندے پئے۔ تے مسلسل جگہ تے جیڑھی کجھ ویڈیو بݨائی ہیسے اساں تہاݙے سامݨے او شیئر کریندے پئے ہیں۔ تے ݙیہدے پئے ہوسو صبح the time ہے، ساری رات دا سفر تھی چکے ساݙا، تقریباً 9:30 the time تھیندا پئے تے اساں سرگودھے ونڄ تے پہنچسوں تقریباً 5:30۔ گݙی the time تے ݙتا ہویا ہے تقریباً 2 وڄے دا۔ تے میں لوکیشن we بار بار چیک کیتے، ہوں توں بعد چیک کریندا وی آنداں تے لیکن گݙی 2 گھنٹے ٻہوں لیٹ تھی ڳئی۔ تے سنگت تہاݙی وجہ سانگوں تہاݙا محبتیں میں سرگودھے دا وزٹ کریندا پیاں تاکہ ٻہوں اچھے اچھے ولاگ بݨاواں، اتھوں دا ماحول ݙکھاواں تہاکوں۔ اتھاں ساݙی قوم ساݙے یعنی کہ ٻہوں ساری جیڑھی سنگت ہے کنوانہ باغ تے آئی ودی ہے، کیونکہ میں ہیں وجہ سانگوں کراچی دے وچ تہاکوں پتہ کافی 4 مہینے توں میں کراچی دے تہاݙے سامݨے ولاگ ویڈیوز بݨیندا رہ ڳیاں، تساں او وی ݙٹھا ہوسو۔ میں ہیں ٹائم سرگودھا ریل گاݙی تے موجود ہاں پیاں، یعنی کہ میں سرگودھے دی طرف سفر میݙا جاری ہے۔ اور تہاکوں جیڑھا نا بس ہݨ سرگودھا گھن کے ڄلدے پئے ہیں۔ تساں اتنی لمبی ویڈیو ݙیکھ کے نہ سڳسو، ٹھیک ہے، ول سرگودھا ملسوں۔ جیویں جو تہاکوں پتہ ہے، اساں سرگودھے پہنچ ڳئے ہیں کنوں والے باغ دے اُتے، یعنی کہ اے میݙا رشتہ دار، ہمسایہ، دوست، قریبی۔ اے باغ دا تہاکوں باغ یعنی کہ ٻوٹے دے اُتے چڑھ تے اتلا ماحول تہاکوں منظر ݙکھیندے پئے، نظارہ کرو۔ مالٹے یعنی کہ اساں دروہ گھدے، پٹ گھدے۔ تے تہاکوں مزید ہے جیڑھی ویڈیو اڄ دی شام دی ایہے تک آئی۔ ہݨ شام دا تہاکوں منظر ݙکھیندے پئے ہیں۔ باغ توں روانہ واپسی اپݨے گھر کیویں ونڄیندے، لوڈ کیڑھی شے تے کر تے ونڄیندے، مالٹا اور کنٹینر ہوندے یا ٹریکٹر ٹرالی یا مغزہ یا جو کجھ وی ہوندے، اساں ہݨ تہاکوں ہݨ او ماحول ݙکھیسوں۔ باقی جیڑھی کنوں دی ویڈیو ہے مزید ایویں ہݨ تہاݙے سامݨے شیئر کریندے رہسوں۔ تے تساں ویڈیو کوں لازمی ݙیکھسو، شیئر کریسو، چینل سبسکرائب نہیں کیتا، وسیب دا ماݨ طارق شاہ ضرور سبسکرائب کر گھنو۔ شکریہ۔ ٹاپے بھنے نو۔ چپ کر دے بس، کتے بھونک کرݨ پئے ڳئے۔ مارو کہیں کوں نہ یار۔ ارے شاہ۔ ہاں۔ ہݨ ویڈیو بݨاوݨے چنڳی چنڳی میں۔ ویڈیو بݨدی پئی، ݙیکھو کوئی حال وی نہ ݙیو۔ دھاڑ بیٹھ کرنی کرو۔ ہاں، نہیں، نہیں، دھاڑ بیٹھ کرنی کرنی، لیبر ساری بس ہی جانی آئی تے۔ اچھا۔ ہاں۔ روندی کیوں پئی ہے؟ گھر چلا جانا۔ گھر کیوں چلا جانا؟ اس ٹائم 50، 50 ہزار لے لیندے ہو۔ اس ٹائم گھر نہیں یاد آندا۔ 35 ہزار وہ لے بیٹھے ہیں سارے۔ ہاں؟ یہ بیٹے 35 ہزار۔ اس نے دیا، اسی ٹائم 50، 50 ہزار لے لیندے ہو۔ چھوٹے چھوٹے بچے لائے ہوئے ہو۔ پینا پینے والا لے کیا کرے؟ مزدوری۔ ہاں۔ یہ چھوٹا بچہ، یہ چھوٹا بچہ۔ کون سا؟ یہ والا۔ اٹھی کھڑ۔ اس کی تو بہت عمر کم ہے۔ اس کی بہت عمر کم ہے بھائی صاحب۔ یہ سامنے بیٹھے ہیں۔ وہ تو لاڑے ݙوہیں کوں، لا ݙوہیں کوں۔ ویڈیو سݨے، کوئی اچھا اچھا ڳالھیں کرو، اللہ دے بندیو۔ میں لائٹ ٻالی کھڑا، بھی مار ݙیواں۔ نہیں، نہیں، لائٹ نہیں۔ بس، بس، ٹھیک ہے، ٹھیک۔ اے منڈا کون ہے سی؟ اے سانوں ݙسݨا، اے کون سی؟ اے صادق دا بچہ ہی۔ صادق۔ اپݨا خیری کونی۔ اچھا۔ آؤ۔ آؤ، ماجد دا بھائی ہے، ساجد دا۔ ساجد دا بھائی ہے؟ آؤ، آؤ۔ اچھا، اچھا جی۔ اور یہ کیا منڈا ہے لڑکا؟ یہ لڑکا۔ ہاں؟ ریاض حسین۔ ریاض حسین۔ رند بلوچ۔ اے کیندا منڈا ہے سامݨے والا؟ اجمل۔ اجمل گوری۔ اجمل گوری دا ہے۔ اور پیچھے؟ آپ پوچھو۔ اے بوچھڑا۔ اے کیا نام منڈا ہے؟ موانا، موانا۔ موانا۔ موانا؟ اور اے کیا نام ہے؟ توں دا ناں ݙسو سئیں۔ حاجی احمد۔ حاجی احمد۔ پکا ہے؟ موانا، موانا۔ موانا ہے، وی موانا ہے۔ آؤ، آؤ۔ انہاں دا ناں کی رکھیا ہویا ہے ناں؟ ہک دا ناں ببر، ہک دا ناں مچھی۔ عرفان، عمران۔ ببر تے مچھی کیا ناں ہے؟ نہیں، نہیں، عرفان اور عمران ہی نا۔ آؤ۔ نہیں، نہیں، جو ناں لوگ مشہور کردے نے، او ناں رکھ، ݙس رہو۔ نہیں، نہیں، عرفان اور عمران ہے، صحیح تے ڳالھ ہے نا۔ او ببل کہندا ہے، اے قینچی۔ ببل قینچی کون ہے؟ تیز قینچی۔ یہ ببل قینچی، یہ بیٹھی ساݙی، یہ ہیں؟ بیٹھی۔ یہ بڑا ہے۔ یہ والا؟ جی ہاں۔ جو تیز کنوں کون کاٹدا ہے؟ ببل قینچی، یہ والا ہے؟ ہاں، یہ والا ہے۔ اچھا۔ کیا ایسا لگ رہا ہے آپ ایسے جیسے قیدی ہو، ہاں؟ سارے موسمی مالٹے پئے نے دوستو، ویکھدے پئے ہو، سارے لوڈ ہو ڳئے نے۔ ڳلے کیویں بند ہو؟ بندے ڳلے بند تھوڑے تھوڑے تے ہوݨے سی نے، ہے نا؟ اچھا، اے کاٹھیاں کنوں لے جاندے ہو، کاٹھیاں؟ اے اڳ چلائیں گے، اڳ۔ اڳ؟ ہاں؟ اڳ چلائیں گے۔ منڈا ݙیکھ اوندے پچھوں بیٹھا ہے، اے کون ہے؟ لگی تعارف کراؤ۔ ہاں جی۔ اے نادر دا پتر، نادر دا۔ میں کہیا اینوں انہاں کوئی انٹرویو کوئی نہیں کرایا یار تسی۔ اچھا، کاٹھی نال کی کرݨے تسی؟ لکڑی بالݨی ہے؟ ہتھ سیکدی ہے، ہتھ سیک۔ ہتھ سیکدی ہے یا روٹی پکاندی ہے؟ روٹی پکاندی ہے، ہتھ سیکدی ہے، لیبر سیکدی ہے۔ کتنے دن ہو گئے تہانوں اتھے آئے ہوئے؟ ایک مہینہ ہو گیا۔ مہینہ ہو گیا، ایک مہینہ۔ پورا ایک مہینہ ہو گیا۔ ہاں۔ اس وجہ سے داڑھیاں بڑیاں ہو گئیاں، شیو ویو نہیں کرائی۔ یہ خرچہ ورچہ کوئی نہیں دیندے۔ خرچہ کوئی نہیں دیندے۔ خرچہ نہیں دے رہے تہانوں۔ ہیں؟ کیوں نہیں دے رہے؟ مانگو بھائی، کام کر رہے ہو، دیکھو کتنی سارا لوڈ پڑا ہے مال۔ ہیں؟ او جمعرات ملے گا، جمعرات، خمیس، خمیس ملے گا۔ اچھا۔ اچھا۔ جمعرات نوں ملے گا، جمعے نوں؟ نہیں، جمعرات۔ اسی جمعرات نوں جو کل ہے۔ کل یا پرسوں ہو گیا میرے خیال میں سے، ہے نا؟ مل جاݨے، مل جاݨے۔ تسی لائٹ ٻالی ہے۔ ویکھو، ویکھو، ٻاہروں کون آیا؟ لائٹ ٻالی ہے، لائٹ ٻاہر ویکھو۔ نہیں، نہیں۔ اے پیچھے کر رہیا ہے گاڑی نوں۔ پیچھے کر رہیا ہے۔ اسٹاپ آ گیا کیا؟ اتھے اسٹاپ ساݙا۔ ساݙا اتھے اسٹاپ ہے۔ اچھا۔ اتھے اسی رہݨا ہے۔ یار، اے تے بند کمرہ ہے، اینوں یار چھڈو یار، کوئی دوسری لے آؤ۔ او یار، اینوں کہو کہ دوسرا مغازہ لے آوے۔ نہیں لیتے، کہتے ہیں یہی صحیح ہے۔ تھوڑے تھوڑے کھول لے۔ ابے یار، اب کھولو بھی سہی اس کو۔ بند کرو سارے بھائی، بس، بس، بند کرو۔ ہائے، بندے لہسن کیویں یار، ویڈیو تاں بند ہے۔ لائٹ تو بلاݨ ہے یار۔ یہ یار دیکھ لو، دیکھو یہ۔ اے میری قینچی چا، میں تیکوں ݙینا، میں لائٹ ٻالی ودا نا۔ اتر یار، اتر۔ پہلے کاٹھیاں، کاٹھیاں۔ کیڑھا؟ بھینس، بھینس۔ یہ بھینس مت، یہ۔ یہ کاٹھیاں نہیں سارے۔ ہاں، اچھا جی، یہ کاٹھیاں لکڑیاں نے۔ چلو یار، چلو۔ جی، جی، ہاں۔ لکڑیاں اتار یار۔ لڈو۔ جا۔ ارے جا، صحیح دی کٹی، ارے جا۔ ہاں۔ گھا پئے بس، گھا پیا رہے۔ گھا پیا رہے، گھا پیا رہے، ارے کھا لے۔ کھاڑے مال پیا۔ نہیں، نہیں یار۔ لے اوئے۔ صلاح کرو، کاٹھاں ڈھیر نے۔ ہاں، ہاں۔ ناظرین، جیویں جو تہاکوں پتہ ہے، اساں تہاکوں کتھوں گھن کے کے تئیں گھن تے آئے ہیں، تہاکوں کراچی توں سرگودھا تئیں گھن تے آئے ہیں، کتنی سٹاپ ہن، کیونکہ میں ویڈیو دے وچ کیوں نہیں ݙکھیندا پیا، تہاکوں ویڈیو لمبی تھی ویندی، تساں ݙیکھ سڳو نا۔ تاں سرگودھا جتی جڑ وی موجود ہیں، انشاءاللہ تہاکوں ریگولر ویڈیو روز دی ملدی رہسی۔ ٹھیک ہے، ملسوں نویں ویڈیو دے وچ، اللہ حافظ، اپݨا بہت زیادہ خیال رکھیسو۔